ۋەزىيەتكە دىققەت قىلدىڭىز، ۋەتەنداش. ئەمدىلىكتە سىز بىلەن بىللە مۇھاكىمە قىلىمىز ۋەزىيەتنى. ۋەزىيەتنى مۇھاكىمە قىلىشقا رەسمىي كىرىشتىن ئەۋۋەل مۇنداق بىر خەۋەرنى سىلەرگە يەتكۈزەي، ۋەتەنداش. ئالدىمىزدىكى 10-ئاينىڭ 23-كۈنى ئېھتىمال دېدى ياكى مۇمكىن دېدى، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بېيجىڭنى زىيارەت قىلىدۇ. شۇنداقلا 9-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ۋول كوچىسى گېزىتىنىڭمۇ ئىچىدە، شۇنىڭ ئىچىدە بولۇشى مۇمكىن. گېزىت دېگەننىمۇ ئىچىگە ئالايلى دەيلى. ۋول كوچىسىنىڭ سەرخىللىرى 9-ئاينىڭ 16-كۈنى بېيجىڭنى زىيارەت قىلىدىغان بولدى. بېيجىڭدا ۋاڭ چىشەن بىلەن كۆرۈشىدىغان بولدى. شۇنداقلا ھازىرقى لېكسىيىمىزدە توختىلىپ ئۆتتۇق. رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتى تۆۋەن. ئۇ كىشى 9-ئاينىڭ 10-، 11-كۈنى ۋلادىۋوستوكقا بېرىپ، رۇسىيەلىكلەر چاقىرغان شەرق ئىقتىساد مۇنبىرى يىغىنىغا قاتناشتى. رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتى تازا دېيەرلىك ئەمەس، ياخشى ئەمەس. مەن سۆزلىگەن لېكسىيەلىرىمدە توختالغان ئىدىم. ئېسىڭلاردا بولسا كېرەك، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگونىڭ يەر شارى ۋاقىت گېزىتى ئەمەلىيەتتە مەركىزىي كومىتېتنىڭ قانىتى ئاستىدىكى گېزىتنىڭ ئاپتورى، يا تەھرىرى، كەچۈرۈڭلار، تەھرىرى خۇ شىجىنگە شۇنداق دېگەن ئىدىم: قولىڭىزغا يەلپۈگۈچنى ئېلىۋېلىڭ، تەرلەپ كېتىسىز، دېگەن ئىدىم، ئۇنىڭغا شۇنداق جاۋاب بەرگەن ئىدىم. بۈگۈن ئەمدى خۇ شىجىن تەرلەپ كېتىدىغان ۋەقەلەرنى باشتا لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. دېمەك، بۇ يەردە شۇ ۋاقىتتا خۇ شىجىن نېمە دېگەن ئىدى خۇ شىجىن؟ دۆلەت مەجلىسىنىڭ ئون نەچچە نەپەر پالاتا ئەزاسى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرلىكىگە خەت يېزىپ، شىنجاڭدا كىشىلىك ھوقۇقنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىۋاتقان كومپارتىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزۈشنى تەلەپ قىلدى، دېگەن مۇشۇ خەۋەرنى خۇ شىجىن تەنقىدلەپ، بۇ بەلكى ۋاقىتلىق ھادىسە، ئۆتۈپ كېتىشى مۇمكىن، دېگەندە، ئۆتۈپ كەتمەيدىغاندەك تۇرىدىغۇ خۇ شىجىن ئەپەندى، دېگەن ئىدىم. ئېسىڭىزدە بولسا كېرەك، ۋەتەنداش. بۈگۈن دېگەندەك ئۆتۈپ كەتمىدى. خۇ شىجىننىڭ دېگەن گېپى يالغان بولۇپ چىقتى. بىزنىڭ پەرەز قىياسلىرىمىز توغرا بولۇپ چىقتى. ھازىر بىز سىزلەرگە سۆزلىگەن تۆت پارچە لېكسىيە، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى كىشىلىك ھوقۇق ئىشلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى بەچەللە، نېمە؟ مەچەللە ئاچىلەت خانىم نېمە دەپ تەلەپ قويدى؟ جۇڭگو ھۆكۈمىتى ئېچىۋەت دەرۋازىنى. ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى بويىچە بىز جۇڭگونى تەكشۈرىمىز، دېدى. چاقىرىق قىلدى. جۇڭگو بۇنىڭغا جاۋاب قايتۇردىمۇ؟ قايتۇردى. بىزنىڭ ئىچكى ئىشىمىز، دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى نەۋرەت خانىم ئاخىرىدا بايانات ئېلان قىلدى. بىز بۇنىڭغا كۆڭۈل بۆلۈۋاتىمىز. لېكىن نەۋرەت خانىم جۇڭگونىڭ ئېمبارگو قىلىش، كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك جۇڭگونى يا جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلىش توغرىسىدا بىر نېمە دېمىدى. ئاخىرقى باياناتىدا نېمە دېدى نەۋرەت خانىم؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى نەزەربەندكە مۇناسىۋەتلىك، يەنى ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىشقا مۇناسىۋەتلىك جۇڭگو ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلىش سىياسىتىنى قارار قىلماي تۇرۇپ ياكى ئوتتۇرىغا ئېلىپ چىقماي تۇرۇپ، مەن بۇ توغرىدا ئوبزور قىلمايمەن، دېدى. دېمەك، خۇ شىجىن ئەپەندى، كۆرۈپ ئۆتتىڭىز. ھازىر دۇنيا مەتبۇئاتلىرى، مەسىلەن، بۈگۈن ئۈلگۈرەلمىدۇق، دوۋى تور بېتىنىڭ كۆرسىتىپ قويۇشىچە، گېرمانىيە مەتبۇئاتلىرى، ئەنگلىيە مەتبۇئاتلىرى، فرانسىيە مەتبۇئاتلىرى، داڭدار مەتبۇئاتلار مۇشۇ بىر ئىككى كۈندىن بېرى شىنجاڭ رايونى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى يىغىۋېلىش لاگېرىغا قامالغان ئۇيغۇرلار توغرىسىدا ئارقا-ئارقىدىن ئارقا-ئارقىدىن خەۋەرلەر ئېلان قىلدى. ئۇنىڭ ئۈستىگە، بۈگۈن بىز سىزلەرگە سۆزلەپ كەلدۇق ئۆتكەندە، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە 10 نەپەردىن ئارتۇق، يەنى 17 نەپەر پالاتا ئەزاسىنىڭ پىرېزىدېنت ترامپ ۋە مالىيە مىنىستىرلىرىگە خەت يازغانلىقىنى سۆزلەپ كەلدۇق. ھازىر يەنە ئېلان قىلىنغان باياناتلارنى سۆزلەپ كەلدۇق. شۇنىڭدىكى بۇ توغرىدىكى سىياسەتلەردە بىر نەرسە مەركەزلىشىۋاتقان بىر نەرسە. بىرىنچى مەسىلە، باچېلې ئاچېلەت خانىمنىڭ شىنجاڭ رايونىغا ياكى جۇڭگوغا تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتمەكچى بولغانلىقى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ناھايىتى بۇ بىر نەچچە ئايدىن بېرى، نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ ئېيتىشىچە، بىر نەچچە ئايدىن بېرى ناھايىتى جىددىيلىشىپ، بۇ مەسىلىنى مۇھاكىمە قىلغانلىقىنى، جاۋاب قايتۇرماقچى بولغانلىقىنى، ھەتتا ئېمبارگو قىلىشنى ئويلاشقانلىقىنى، مۇشۇنداق جىددىي مەسىلىلەر سۈپىتىدە ئوتتۇرىغا قويۇشتى، ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، خەۋەر يازغۇچىلار ئوتتۇرىغا قويۇشتى، بۇ سىياسەتلەر ئوتتۇرىغا چىقتى. شۇنىڭدىن، ھۆرمەتلىك ۋەتەنداش، نۆۋەتتە شىنجاڭ ۋە شىنجاڭدىكى جازا لاگېرلىرى مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان ۋە مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسىنىڭ خەلقئارا جەمئىيەت، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ۋە ھۆكۈمەت، دۆلەت مەھكىمىسىنىڭ سىياسەتلىرىدە ۋە ياكى مۇھاكىمە مۇنازىرىلىرىدە قايسى دەرىجىگە چىققانلىقىڭىزنى كۆرگىنىڭىزدە، ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئامېرىكىدا قايسى دەرىجىگە يەتكەنلىكىنى كۆرۈپ ئالالايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. مېنىڭ بىلوگىمغا شۇنداق بىر دوستۇم، ۋەتەندىشىم يېزىپتىكى، قاچان كېلەر بۇ كۈنلەر؟ مەن ئېيتىمەن سىزگە، ئەپەندىم، بۇ كۈنلەر قارىغاندا ناھايىتى تېز كېلىۋاتىدۇ. ئاللا، بىلگۈچى ئاللا بۇ كۈنلەرنى يەتكەزسۇن. تۇران ئەپەندى، سىزنىڭ باشقا سوئاللىرىڭىزغا جاۋاب بېرەلمىدىم. بىرلا سوئالىڭىزغا جاۋاب بەردىم. ئۇ سوئاللىرىڭىزغا يەنە داۋاملىق جاۋاب بېرىمىز. ئەمدىلىكتە بىز ۋەزىيەتنى چېكىنىپ تۇرۇپ مۇھاكىمە قىلايلى. چېكىنىپ تۇرۇپ مۇھاكىمە قىلايلى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بىز ئالايلى. ئۆتكەن يىل، 2017-يىلى 4-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ فلورىدادا پىرېزىدېنت ترامپنىڭ كۆل بويى ئارامگاھىدا سۆھبەتلەشتى. 4-ئايدىن كېيىن يۈز بەرگەن ۋەزىيەتتىكى ئۆزگىرىشلەرنىڭ كۆپ قىسمىنى سىلەرگە ئاڭلاتتۇق، كۆرسەتتۇق. ئۇنىڭ بىر قىسمىنى سۆزلىيەلمىدۇق. ئەمما ھازىر مەن ئۇ بىر قىسمىنى سۆزلىمەكچى ئەمەس. چۈنكى مەن بۇ ۋاقىت كەلمىدى دەپ ئويلايمەن. بىراق 4-ئاينىڭ 7-كۈنى پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ فلورىدادا ئۇچراشتى. 5-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ۋەكىللىرى، ھەتتا نەنسى پېلوسى خانىمنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ۋەكىللەر دارامسالانى، ھىندىستاننى، يېڭى دېھلىنى زىيارەت قىلدى. دالاي لاما بىلەن كۆرۈشتى. ۋەزىيەتنىڭ يەنە بىر تەرىپى، 11-ئايغا يېتىپ كەلگەندە، 11-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى ئوباما يېڭى دېھلىنى زىيارەت قىلدى ۋە دالاي لاما بىلەن كۆرۈشتى. مەن شۇ ۋاقىتتا سىلەرگە ئۈمىدۋارلىققا مۇناسىپ بولغان بىر قانچە جۈملىلەر بىلەن مەسىلە ھەل قىلىنىش ئالدىدا تۇرۇۋاتامدۇ نېمە دېگەن پىكىرنى قويغان ئىدىم. لېكىن ئارىدا نۇرغۇن ئۆزگىرىشلەر بولۇپ كەتتى. بۇ يىل 2-3-ئايلاردىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى، سودا تالاش-تارتىشى باشلاندى. ھازىر مۇشۇلارنى قوشقاندا جۇڭگوغا كېلىۋاتقان بېسىم ئىنتايىن، ئىنتايىن ئېغىر بېسىم، ۋەتەنداش. جۇڭگو يول قويۇش كېرەك. نېمىگە يول قويۇش كېرەك؟ بىر جۈملىدىن، ئىككى جۈملىدىن كېلىۋاتىدۇكى، ياكى سىز، ياكى مەن بۇنىڭ قانائەت ھاسىل قىلمايمىز. جۇڭگو يول قويۇش كېرەك. زادى نېمىگە يول قويۇش كېرەك؟ ھازىر مەن ئويلايمەن، 2012-يىلدىن باشلاپ ياپونىيە بىلەن سېنكاكۇ ئارىلى توغرىسىدا جۇڭگو ئوتتۇرىسىدا زىددىيەتلەر كەسكىنلەشتى. بۇ ئىككى دۆلەت ناھايىتى ئېغىر زىددىيەت ئىچىگە كىرىپ قالدى. 6 يىل ئۆتكەندىن كېيىنكى بۈگۈنكى كۈندە مېنىڭ پەرەز قىلىشىمچە، رەئىس شى جىنپىڭ ھازىر شىنزو ئابېنىڭ، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ ياپونىيەنى، نېمە، جۇڭگونى زىيارەت قىلىش تەكلىپ قىلدى. دېمەك، بۇ يەردە نېمە گەپ بار؟ قىياس قىلايلى، پەرەز قىلايلى. ھازىر رەئىس شى جىنپىڭ ياپونىيەنى، شى جىنپىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەڭ يېقىن، ئەڭ قېرىنداش دوستى ياپونىيەنىڭ، يەنى شىنزو ئابېنى ئەلچىلىككە قويماقچى. نېمىگە ئەلچىلىككە قويماقچى؟ بەلكىم، بۇ پەرەز، قىياس جۇمۇ، قىياس، پەرەز جۇمۇ. بەلكىم شىنزو ئابېغا دەيدىغىنى رەئىس شى جىنپىڭنىڭ، مەن تەسلىم بولسام بولايكى ئامېرىكا قوشما شتاتلىرىغا، مېنىڭ شەرتلىرىم مۇنداق، مۇنداق، مۇنداق. مەن ئامېرىكىنىڭ شەرتلىرىنى ما دەرىجىدە ئا دەرىجىگىچە، ئا دەرىجىدىن ب دەرىجىگىچە ئورۇنلىيالايمەن. ما شەرتلەرنى مەن ئورۇنلىيالمايمەن دەيدىغان گەپ بىلەن ئېھتىمال بۇ قېتىم شىنزو ئابېنى جۇڭگو ھۆكۈمىتى، يەنى رەئىس شى جىنپىڭ ئەلچى قىلىپ ۋاشىنگتونغا ئەۋەتىشى مۇمكىن. بۇ تۇرۇپ تۇرسۇن دەيلى. ئىككىنچىسى، ھازىر دېدۇق، 9-ئاينىڭ 16-كۈنىگە توغرىلاپ، بېيجىڭ ھۆكۈمىتى، يەنى رەئىس شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى ۋول كوچىسى گېزىتىنىڭ سەرخىللىرىنى، يەنى ئامېرىكىنىڭ بايلىرىنى دەيلى، بېيجىڭغا تەكلىپ قىلدى. بېيجىڭدا ۋاڭ چىشەن قوبۇل قىلدى دەيلى. بۇنىڭ بىلەن ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشىغا، سودا تالاش-تارتىشىغا تەسىر يېتىشى مۇمكىنمۇ؟ مەسىلەن، بۇ ئەلچىلەر بېيجىڭگە بېرىپ، بېيجىڭ تەرەپ بىلەن يارىشىپ، بۇ سودا ئۇرۇشىنى، بۇ سودا تالاش-تارتىشىنى ئاخىرلاشتۇرۇشى مۇمكىن. لېكىن پىرېزىدېنت ترامپ ھازىر نېمە دەۋاتىدۇ؟ كۈزلۈك ھۇجۇم. كۈزلۈك ھۇجۇم باشلايدىغان ۋاقىت كەلدى دەۋاتىدۇ. ھازىر تور بەتلىرى دەۋاتىدۇكى، 200 مىليارد دوللارلىق جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋارلارغا باج قويۇش مەسىلىسى يېقىندا يولغا قويۇلىدۇ، دېدى. ئەگەر بۇ يولغا قويۇلىدىغان بولسا، جۇڭگونىڭ ھالى نېمە بولار؟ جۇڭگونىڭ ئىقتىساد ساھەسىدىكى ھالى نېمە بولار؟ بۇ يولغا قويۇلغاندىن كېيىن تۈركۈملەپ ئىجرا قىلامدۇ بۇ سىياسەتنى ياكى بىراقلا يولغا قويامدۇ؟ بۇنىسى سىز بىزگە نامەلۇم. بىراق ۋەزىيەت ھېلىقىدەك. مەسىلەن، 9-ئاينىڭ 16-كۈنى ۋول كوچىسى سەرخىللىرى بېيجىڭگە بارىدۇ. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنى ئەلچى قىلىپ ئەۋەتىش مۇمكىن جۇڭگو. مۇشۇنداق يۇمشاۋاتقان بىلەن پىرېزىدېنت ترامپنىڭ ئوتتۇرىدا 200 مىليارد دوللارلىق تاموژنا، نېمە، تەبىئىي ماللارغا، تاۋار ماللارغا تاموژنا بېجى قويۇشنى پات ئارىدا ئېلان قىلىدىغانلىقى دەل مۇشۇنداق ۋەزىيەتلەردە ئەمدى كۆرۈڭلاركى، ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا جازا لاگېرلىرى مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. رەئىس شى جىنپىڭ نېمە دېدى سىزگە؟